بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد الباب 30 باب جمرا الجرسنوم ونواصل باب قول الله تعالى ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله مطابقة أو إراد المصنف هذه الترجمة في كتاب التوحيد شارح أكرمه لنا لنعم مشالنون بلنا ليلة من آيات أو من آي الشرح وقال تعالى أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة أيهم أقرب ويرجون رحمته ويخافون عذابه الإسراء أمسى سباتين أنكز إلى يريد نزا أن أنت متجزواቸው ሙሽሪኮች የሚገዟቸው አካሎች ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ምንድን ያረጋሉ አላህን Subhanahu Wa Ta'ala ወደ ጌታቸው ወሲላን ይፈልጋሉ يبتغون يطلبون إلى ربهم ወደ ጌታቸው አልወሲላ መቃረብ አዩሁም አቅረቡ ማንኛችን ነው ወደ አላህ የቀረበው ያሉ ወሲላን ይፈልጋሉ ወየርጁና ረህመተህ የጌታን እዝነት ይከጅላሉ ወየኻፉና عذابه የአላህን Subhanahu Wa Ta'ala ደግሞ ቅጣት ይፈራሉ ሲል አላህ Subhanahu Wa Ta'ala ባሮቹን በዚህ ወصفዋቸዋል በዚህ ውስጥ في باب شرك المحبة ስለሆነ ያለነው محبة ለአያው ውስጥ ነው فذكر المقامات الثلاثة الله سبحانه وتعالى ذيك آية لاي ሶስት ደረጃዎች ዘክሯል እንግዲህ المقامات مجمع المؤنث السالم ስለሆነ منصوب እንኳን ቢሆን በከስራ ነው የሚነሰበው ብለናል الثلاثة نعتنوا للمقامات ينصب بالفتحة طيب ሶስት ደረጃዎችን አላህ Subhanahu Wa Ta'ala እዚህ አያ ላይ ዘከረ እነዛን ሶስት ሲዘረዝራቸው ምን ይላል አልሁባ መጀመሪያው ሁብን ዘክሯል وهو ابتغاء القرب إليه ሁብ ማለት ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መቃረብን መፈለግ እንግዲህ ሰውየው ወደ አላህ መቃረብ የሚፈልገው ምን ሲያደርግ ነው አላህን ሲወድ ነው ሲጠላ ነው ሲወድ ወደ አንድ ነገር አንተ መቅረብ የምትፈልገው ለፊትም እንደሚያብራሩት ያንን ወደሱ ቁርብ የምትፈልገው ነገር ስትወደው እንጂ ማትወደው ነገርማ ምንድነው ማድረግ የምትፈልገው تبتغي الابتعاد منه ولا تبتغي القرب منه ስለዚህ ይሄንን የመጀመሪያ من المقامات الثلاثة حب ነው وهو ابتغاء القرب إليه والتوسل إليه بالأعمال الصالحة ابتغاء بملون قدي كعطفنا والتوسل والتوسل القرب بملون للتعطف جلا ملكام سرع بمسرات ودسو مدارس والرجاء والخوف ولتنيا الناس وستنيا ودقمو مقام رجاءنا خوفنا يدل على أن ابتغاء الوسيلة أمر زائد على رجاء الرحمة وخوف العذاب يا الله سبحانه وتعالى مقارب مفلق يا الله رحمة تصفى كما درقنا عذاب كمفرات يجمر يهنا قداء اندهنم إمارة الأبابالو بلو الله سبحانه وتعالى الزهم آية لاي بحب لاي ممرو آية وچن شرح ملاي يامتلن سلوهنا دليل يهم آية الله ومن المعلوم قطعا بقرت كتاوك قداي نوال أنه لا يتنافس أو لا يتنافس شكدمدم يلا إلا في قرب من يحب قربه سوچ እንግዲህ متنافسوች متسابقوች አይሆኑ ወደሱ መቃረብን በሚወዱት ነገር እንጂ وحب قربه ወደሱ መቃረብን መውደድ تبع لمحبة ذاته ذاتون እንግዲህ ለመውደድ ተከታይ ነው አላህን Subhanahu Wa Ta'ala ذاتون ስለሚወዱ ነው ወደሱ መቃረብ ላይ ሙተናፊሶች የሚሆኑት
ማንኛችንን አዕማል ሷሊህ ምናበዛ ወደ አላህ ምንቀርበው ይያሉ ምሽቀዳደሙት ዛቱን ስለወደዱ ነው بل محبة ذاته أوجبت محبة القرب منه الله سبحانه وتعالى ذات مودد ودس مقارب يثبتچ مجمري الله سلمي ودنا الكلام لا زال ظن لابن القيم قال في المنازل من أسلفنا للصوابال وعند الجهمية والمعطلة الجهمية أن معطلة وجزن يا الله بحرين እንግዲህ ባዶ የሚያረጉ ማለት ነው የሚያራቁት ما من ذلك كله شيء አሁን ከተባለው ሁሉ ምንም የሚያሰብቱት ምንም ነገር የለም እነሱ ዘንድ ላኩ አይወድም አይወድም محبنا ያሰብቱ الله لذاته አይወደድም እሱም አይወድም محبان እንግዲህ بإرادة الإثابة وكذا حتى بعد الأئمة الكبار يقلدونهم أو يأخذون من قوله አሁን ከተባለው ምንም ነገር የሚያሰብቱት ነገር የለም الجهمية والمعطل فإنه الله سبحانه وتعالى عندهم عند الجهمية والمعطلة لا تقرب ذاته من شيء الله سبحانه وتعالى ودما من نجر أتقربم الله سبحانه وتعالى كو يتناقر من تقرب إليه ذراعا تقربت إليه باعا يا من فسروكو على حقيقته كيفية عن نوك النقرانم كيفية الناس قل من سلام ملون لا تقرب ذاته من شيء ولا يقرب من ذاته شيء الله ميات له ذات ودهونا شيء أيكت أتقربم ودسم من يقرب نقر يلا منه ملون ولا يحب لذاته ولا يحب الله لذاته يودد السما يود مال جزاهم الله بما يستحقون فأنكروا حياة القلوب ونعيم الأرواح وبهجة النفوس وقرة العيون وأعلى نعيم الدنيا والآخرة من النكروا إلى الإنكار كادوا كادوا حياة القلوب يقلب وجن هيوت سلزه موت قلوبهم ميت ينقلها الله الدتان قلباتين هي أمي وانا الله سنود الله سيودد الله የሚወደው ነገር ስንሰራ ይሄንን እንግዲህ حياة القلوب انكار አደረጉ ونعيم الارواح የሩሃችን ጸጋ وبهجة النفوس የቀልቦችን ደስታ وقرة العيون የአይኖችን ማረፊያ የአይኑን ቀለብ እሱን እነዚህን ሁሉ በሙሉ ምናሉ انكار አደረጉ واعلى نعيم الدنيا والاخره በአጠቃላይ ከዱንያ ጸጋዎችም ከአኺራ ጸጋዎችም ከፍ ያለውን ጸጋ الجهمية والمعطلون أنكروه ولذلك ضربت قلوبهم بالقسوة قلبوቻቸው እንግዲህ በድርቅና የቀስወተ القلب የሚባለው ነገር ከባድ ሙሲባ ነው በቀስወተ القلب የበለጠ በሽታ የተመታ የለም የሚል ሰሞኑን خطبة خصص بعض الإخوة خطبة لهذا المرض الفتاك والجرثومة الخبيثة مالك بن دينار يمسلنيال قال تساسات ما ضرب أحد بأشد من قسوة مما يضرب بقسوة القلب هي قسوة القلب የሚባለው ነገር ከባድ ነገር ስለዚህ قلوب الجهمية والمعطلة ታሸገባቸው ቀልባቸው ደረቀ وضرب دونهم ودون الله حجاب على معرفته ومحبته الله سبحانه وتعالى كما وقنا كمودد تاشغباچو فلا يعرفونه ولا يحبونه الله لا يوقتم ايودتم ولا يذكرونه الا عند تعطيل اسمائه وصفاته الله جهميانا معطلዎች አይዘክሩትም ምን ለማድረግ ሲፈልጉ እንጂ ስሞቹንና ባህሪያቶችን ለመካድ ሲሆን የዛ ጊዜ እንጂ አላህን አይዘክሩትም فذكرهم اعظم آثامهم واوزارهم ከወንጀሎቻቸው በጣም ከባድ ወንጀል አላህን መዝከራቸው ነው አላህን የሚዘክሩት ለተዓዚም ለመሐባ ሳይሆን ለምንድን ስለሚዘክሩት ያጀባ ለኢንካር አስማኢሂ ወሲፋት ስለዚህ ዚክራቸው ከወንጀሎቻቸው ከባዱና ከአውዛይ ወዝር ጀምዕና
بل يعاقبون من يذكره بأسمائه وصفاته ونعوت جلاله ويرمونهم بالأدواء التي هم أحق بها وأهلها عندهم يقتالون وكشالوا سلطان كاللاچو اللهن بأسمائه وصفاته مذكرن አካል ወበልቅና ባህሪያቶቹ مذكرن ምን ያረጋሉ ሙዓቀባ ያደርጋሉ ብዙ ጊዜ እኮ አሳልፈናል ለሸባብ المعطله معتزله መዛው ውስጥ ስለሚገቡ اهل السنه وعلى راسهم الامام احمد من እንዳረጉ ሲራ አሳልፈናል ይሄንን ያደርጋሉ በበሽታዎችም ረም ያረጋሉ እንግዲህ ንዑት الجلال الصفات العلى والاسماء الحسنى የሚያሰብቱን እነሱ በሚገባቸው በሽታዎች اهل السنه ረም ያረጋሉ تشبيه ምናምን ይያሉ እንግዲህ ለማጥላላት ይሄንን ያደርጋሉ وحسب ذي البصيرة وحياة القلب ما يرى على كلامهم من القسوة والمقت والتنفير عن محبة الله تعالى ومعرفته وتوحيده والله المستعان كلام لابن القيم وحسب ذي البصيرة يوقتن بالبيت يبقى قال حسب مالت كافيه مالت እንግዲህ በሲራ ካለ في دينك في كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم تبصر ካለ የውቀትን ባለቤት በቂው ነው የቀልቡ ሐያት ያለው ሰውም ወዚህ ሐያት القلب ማለት ነው ምን ይበቃዋል አሉ ብዙ ማብዛትኛ ያስፈልገንማ يرى على كلامهم من القسو على كلام الجهمية والمعطلة ንግግራቸው ላይ የሚያገኘው دركنانا المقت أشد أنواع البغض نوبلال السن ما جنيت والتنفير عن محبة الله تعالى ومعرفته وتوحيد الله كمودد ما بارراتشو سون ما راقاتشو سن كما وق السن توحيد كما درك الناس كتبوش لا يمياغنيو يبقاوال ذي البصيرة لهننا ذي حياة القلب لهنا الناس كتبوش كقرا متاغنيو ምንድነው ከነሱ كتبوش አላህን እንዳታውቅ አላህን እንዳትወድ አላህን ተውሂድ እንዳታረግ ተንፊር ማድረግ ስለሆነ ይሄ ከነሱ እንድትርቅና እነሱ ቁሳት መሆናቸውን ለማወቅ ይሄ ይበቃዋል ስለዚህ እኛ شباب خلافنا معهم عقدينا እነሱን ራያ ተሸክመው የሚሄዱ አንዳንድ ላይ መድላዎችም ፊላዎች አሉ የሉም ምን ጀህሚዮች አሉ አሁን لكل سلف من بلنا يا شباب خلف ያለፉ ጀማዓዎች ቡድኖች አሁንም ርዝራሽ ጅራቶች አሏቸው ስለዚህ መጠንቀቅ ያስፈልገናል ሐዲስ እንخرجাለን ይያሉ يا شباب حاملوا رايه التجهم محمد زاهد الكوثري ብዙ ኩቱቦችን አበላሽቷል የሰው يا شباب ሰምታችሁ ከሆነ ብዙ የሚፋለም ነው እነ ሼክ አልአልባኒ ሌሎችና አይማዎች ኑንየተ القحطاني ላይ ረድ የጻፈ ሰውይ حاملوا لواء التجهم لوتل في هذا العصر ስለዚህ የሱ አጥባዎችም አሉ እና وحسب ذي البصيرة وحياة القلب ما يرى على كلامه من القسوة والمقت والتنفير عن محبة الله تعالى ومعرفته وتوحيد رأساتنا እንዳንረሳ እንግዲህ محبة لبዙ አይነት ትከፈላለች ብለናል محبة العبادة متبالو خاصة بالله سبحانه وتعالى تذلل ያለባት ይጠቅመኛል ይጎዳኛል ማለት ያለባት محبة ለአላህ ብቻ እንጂ አትصرፍም እቺን محبة ባቡ ተርጀማው ላይ የተረጀሙበት አያት ሙሽሪኮች አሳልፈው ለአንዳዶች ስለሰጡ ከሚላ የወጡበት ምክንያት لانهم اشركوا مع الله في المحبة محبة العبادة لا اندادوچاچون سلاغارو አያውኩ ብሎ ሲያበቃ ሰበብ ሙእሚን الناس من يتخذ من دون الله انداد يحبونهم كحب الله كهم በፊት ሌላ ቦታም ሸራው ነው እዙ ኪታብ ላይ وما هم بخارجين من الى المترشاው من النار مخلد የሚሆነው ሰዓት ውስጥ كفر مخرج من المله شرك مخرج من المله يسرى يموت አካል ነው ሳይቶበት ከዝ خالدين في جهنم የሚሆኑት እነሱ ስለሆኑ محباችን ላይ እንግዲህ መጠንቀቅ አለብን وقال رحمه الله ايضا كلام لا زال لصاحب المنازل يالن ويقال فاعل ضمير من ملساون ወደሳቸውን ይሄ አሁን ያለፈውን እንዳብራሩልን ሁሉ ይሄንን የሚቀጥለውንም ተናግረዋል لا تحد المحبة بحد اوضح منها አንዳንድ ነገር እኮ ያጀባው تعرفوا ያስቸግራል ብለናል من المعدلات توضيح الواضحات ይላል
محبان تعريف ما درجة يتشالم كسفا ببلته حد محبة سبال راسه من هنا اللي يتبالون يا شباب يتوقع محبة حد تعريف هارجب التبال كسفا ببلته تعريف معرفات تشلم محبة كسفا ببلته حد يتدرج اللاتن فالحدود لا تزيدها إلا خفاء تعريف رجال له بتل محبان كلفظ على لا بالله نجر جلس على له بتل من دينه متارجات هالو مسور النجات جمراتهم ما برارات هتشلب فحدها وجودها نوكو يا محبة حدها تعرفها من دينه هالو ها ما جنيتوا هالو محبة كله يا محبة نهد تاكل كله إلا أتاك طيب ولا توصف المحبة بوصف أظهر من المحبة محبة ممتن أيشالم موصف كمحبة ببلة وصف وإنما يتكلم الناس في أسبابها وموجباتها وعلاماتها وشواهدها وثمراتها وأحكامها سلا محبة تعريف سلا محبة حدود سيهون علماء أئمة من ناقروا سلا محبة مكنات محبة للتاجين متشلو أنت زندي محبة لنور متشلو أسباب وجه محبة من دناتشوا يا متولنا عليه توسل أسباب المحبة موجبات مالت السؤال مياسبتو السؤال مياسجنوا ناقروش إنما ناتشوا ملكتوچا اربع علامات كبلنا التنانت قومنا والفوا قال سناقوم من بلن ذكر لهم اربع علامات فسوف ياتي الله بقوم يحبهم ويحبونه اذله على المؤمنين اعزه على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم من نقر محبه الله ملكتوچا ነው شواهد لسوا ميمسكروا نغروچن انت زد محبه لمنورو يشاهد ويشاهدا جمعنا مندناچو ميمسكروا المحبه لمنورو سلا شواهد المحبه وثمراتها ثمرات المحبه اسلفنا اون ما الامام حفظ الله يقرا من ملنا يقرا يا شباب قل ان كنتم تحبون الله فاتبعوني الثمره ماذا يحببكم الله ويغفر لكم ذنوبكم إذا علامة المحبة متابعة الرسول صلى الله عليه وسلم ليلوچم علامات ብዙ አሉ ብለናል كلها تعود إلى متابعة النبي صلى الله عليه وسلم أنت اللهن يمودد الله أنتن يمودد ودقمو اللهن يمودد وتيتو فائدة تقمو الله يودها وانجله نمرو عزنو جنة يسقبها ስለዚህ من أئمة محبان سايهون تعريف حد ميامتوت النزاهون يتبالون أسباب المحبة موجبات المحبة علامات المحبة شواهد المحبة ثمرات وأحكامها في أسبابها بالو سلمت سلا أحكام المحبة طيب انقدي محبة بزوين نتجناتشو تبلو خلاصة التفريد شرح كتاب التوحيد معاصر يشرحوا اللي بيالو ساتشو الزباب مقدمات كمتوا بزوام تتوال كشيخ الإسلام ابن تيمية كابن القيم كليلوچم كان ابن رجب كما ساسلوا أئمة تقصوا طيب سلز وأجمع ما قيل في ذلك بس ዙሪያ እንግዲህ ብዙ የተነገረ ነገር እንኳን ቢኖር በጣም ጠቅለል ያረጋው አሉ በመሐባ አስባብና ሙጂባት علامات شواهد ثمرات احكام ውስጥ ከተነገሩ አነጋገሮች በጣም አካታቸው አሉ ما ذكره أبو بكر الكتاني رحمه الله عن الجنيد እንግዲህ من الزهار ነው ይላሉ እነዛ ወጣ ያሉ ሰዎች ሳይከተሉስን من الصوفية ነው ይላሉ على كل الاحوال اجمع ما قيل في ذلك يا الكتاني ابو بكر الكتاني كجنيد نقلو يذكروا السناو من يلال قال ابو بكر الكتاني جرت مسألة في المحبة بمكة أعزها الله دعاء نونغدي مكة الله ذكرنا يجمراتنا
مكة يالو في أيام موسم الحج لا ينقدي موسم الحج يجمع الأئمة من أقطار الأرض على مكو زي السبا انقدي متواوسوا السلديناتشو نبر السلام سلازي أيام موسم الحج سلام حبا من نقاقر جمروا الأئمة فتكلم الشيوخ فيها يا شيخ مشايخوج سلام حبا انقدي هلهم يالون تناقر وكان الجنيد أصغرهم سنا تميزنوا سنا كذا انقدي تسباسلو سلام حبا كتناقروا شيوخوج مكاكل بدمي بكل تنشوه جنيد نبر فقالوا هات ما عندك يا عراقي يعني العراق نو مالتن ሌሎቹ ተናገሩ አንተስ እስኪ አንተ ዘንድ ያለውን ስለ መሐባ ተናገር ተባለ እንግዲህ እሱ የዘከረው اجمع ما قيل في المحبه ما قاله الجنيد يالون فاطرق راسه ودمعت عيناه አለሱ ዘንድ መሐባ ስላለኮ ራሱን እንግዲህ አቀረቀረና አይኖቹም እንባ አፈሰሱና ثم قال عبد ذاهب عن نفسه እንግዲህ እኔ ባሪያ ነኝ ያለ ነው ከነፍሱ የተጓዘ የጠፋ ማለት እንግዲህ ነፍሱን አነማይ ነፍሱ ምንድነው ሆነች ማለት ነው ሙተዋዲዕ የሆነ متصل بذكر ربه ጌታውን በመውሳት የተቀጠለ የሆነ አላህን ዚክር የሚያበዛ አላህን ዚክር የማይረሳ قائم بأداء حقوقه يا الله عن حقوقك ደግሞ ግዴታዎች በማውጣት የቆመ ይሆን تقديم الفرائض واتباعها بالنوافل مثلنا في الاسباب العشر الله مكو في الحديث القدسي وما تقرب الي عبدي بشيء احب الي مما افترضته عليه ولا يزال عبدي يتقرب الي بالنوافل حتى احبه فاذا احببته لازم نوافل لا يتساوي ما درجه يسفل الله من ودك نبياتنا صلى الله عليه وسلم من ودك الفرائض كلها بدءا بالصلاه نوافل الله زكاه نفل الله صوم نفل الله حج نفل المهم في الاسباب ان لن تفاصلوا النبي اداء حقوق الله قائم هنا ناظر اليه بقلبه الله اكو بقلبنا متوقع يا شباب بعين سات موتوا الله ناتايو مالو نبياتنا صلى الله عليه وسلم الله ያወቅነው ባሳወቀን መሰረት በቀል احرق قلبه نور هيبته የሰውየውን ቀልቡን ምን አቃጠለ የአላህን ፍራቻ ብርሃን وصفى شربه من كأس مودته كالله سبحانه وتعالى محبة ደግሞ ያለው መጠጥ የጠራለት የሆነ ነው وانكشف له الجبار من استار غيبه እንግዲህ በሌላ የሚፈስሩትም አሉ በትክክል እየፈሰርን ነው አላህ Subhanahu Wa Ta'ala ራሱን ባስተዋወቀው መሰረት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባስተዋወቁት መሰረት አላህም Subhanahu Wa Ta'ala باسمائه الحسنى وصفاته العلى ሌሎች እንግዲህ ተጋርደው ነጀህሚያ ቅድም ያልናቸው ሙዓጥላዎች እንኪሻፍ አላረግላቸው ሲል ለኔ አላህ Subhanahu Wa Ta'ala እና ለመሳት አላህን Subhanahu Wa Ta'ala አወቀ فإن تكلم فبالله يناقر بالله الله بميوده الله بسطው حجه الله ባሳወቀው كلام بيناقر بالله وإن نطق فعن الله بيناقر سلا الله شريعه سلا الله قدته سلا رجو الله حرام وإن تحرك فبأمر الله ينقساقس بالله تزاز ذا حديث لا يكون كنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ويده التي يبطش بها ورجله التي يمشي بها لئن سألني لأعطينه سلسل بينكساكس بالله أمر تزكهم كو الله بنوافل ودر الله نزهن جوارح وجهن فمولو يطبق الله سو ያላዘዘው እሱም አይወደውን እንዳታ አይነህን ይጠብቅልሃል አይነህን እጅህን እግርህን ወደ ጧዓ እንጂ አትሄድም أصحاب الوحدة وأصحاب الحلول እንደሚሉት አይደለም طيب وإن سكن فمع الله سكون ቢያረግ ደግሞ يا الله ጋር ነው ማለት እንግዲህ معية هذه معية خاصة ብዙ ጊዜ እንደምንለው
الله سبحانه وتعالى እንግዲህ እሱ በሚለው እሱ ባዘዘው እሱ በሚወደው الله ጋር ነው فهو بالله ولله ومع الله فبكى الشيوخ وقال ما على هذا مزيد جبرك الله يا تاج العارفين بلو እንግዲህ ሁላቸውም እሱ ወዳለው ተመለሱ اجمع ما قيل عن المحبه ይሄ ሰውዬ ያለው ነው ብለው صاحب المنازل አሁን በተባለው ተፍሲር እንግዲህ حفظ للزمن ነው አለዛ ይሄንን የሱን አባባል ደግሞ ወደ ሌላ ከፈሰረው ደግሞ ወደ ሌላ የጠመሙም አካሎች እንዳሉ ወደዚህ ሰውዬም ቢነሰቡ ብዙ ጊዜ ብለናል እና መሐባ ሐድ ከሷ የበለጠ የሚያብራራት የለም መሐባ ከመሐባ በበለጠ አትወሰፍም ሐዱሃ وجودها ብለዋል እንግዲህ አላህን Subhanahu Wa Ta'ala ከወደድክ ያ መሐባው ያ ነው ራሱ ሐዱ እንጂ መሐባ ማለት ይሄን ማለት ነው ሐድ አላስቀመጡላት وذكر رحمه الله تعالى أن الأسباب الجالبة للمحبة 10 يذكر فاعله انغدي يا صاحب المنازل سلاله ظاهر الكلام ظاهر كلام الشارح ذكر مالت ابن القيم من بعيد جنيدم ሊሆን ይችላል መሃል ጣልቃ ስለገባ لكن نحن نأخذ بالظاهر ابن القيم رحمه الله ذكروا الأسباب الجالبة للمحبة أن الأسباب الجالبة للمحبة 10 እንግዲህ መሐባ የሚገኝባት መሐባ እንድትገኝ ምክንያት የሚሆኑ ነገሮች ስንት ናቸው አሉ ልብ እንላለን ሙላሐዛ እናረጋለን ሌላ ቦታ ሙህታጅን ልንሆን ስለምንችል ይሄን ቦታ እንግዲህ መልሑዛ ምናምን ብለን ማያዝ ያስፈልገናል አያበዙም ባጭሩ ነው ያስቀመጡት እንግዲህ የአላህን መሐባ የሚያመጡ ምክንያቶች 10 ናቸው ልብ እንልና እነዛን አስባቦች መተግበር ይኖርብናል አንደኛ احدها احد العشرة قراءة القرآن بالتدبر والتفهم لمعانيه وما اريد به መጀመሪያ እንግዲህ ከነዚህ አላህን መሐባ ከሚያመጡ ለማምጣት ምክንያት ከሚሆኑ ነገሮች የመጀመሪያው የአላህን ቁርአን ከላሙላህ ያስተነተንክ መቅራት ተደብር ማስተንተን ተፈሁም ማወቅ ተከልፍ ማድረግ አለብን ማለት ነው ይሄ እንግዲህ ተፈዑል የሚባለው ነገር በዛ ላይ ይመራ طيب ስለዚህ ማወቅ ነፍስህን حمل ማድረግ አለብህ ለተደብሪ ከላምላህ ولتفهم التفهم لمعاني የቁርአንን ማዕና ደግሞ በማወቅ وما اريد به በቁርአን የተፈለገው ምትቀራው አያ ምን ማለት ነው አላህ Subhanahu Wa Ta'ala የፈለገው በዛ አያ በሆነ ነገር እያዘዘኝ ነው ወይስ እየከለከለኝ ነው ይሄንን ካደረክ አንደኛ የመጀመሪያ ሰበብ ይሄንን ማድረግ ነው አሉ ይሄን ያደረገ የአላህን Subhanahu Wa Ta'ala መሐባ ያገኛል الثاني التقرب إلى الله تعالى بالنوافل بعد الفرائض السبب الثاني من الأسباب الجالبة للمحبة 10 كتبالت من دنوال ودى الله مكارب بنوافل في جميع العبادات قدم يالنو حديث القدس بعد الفرائض نوبايه كتقلبو كنون بندايهونب እንደዛ እኮ ነው አንዳንድ ሰዎች ያሸበው نوافل يوداد فرائض ግን አያረጉ هذا لا معنى له معنى لا معنى له تمجمرا قدم يالنون حديث وما تقرب الي عبدي الى الله سبحانه وتعالى باريا وديني አይቃረብም بشيء احب الي مما افترضته عليه ስለይ ግዴታ ያረኩትን ዒባዳ እየሰራ ወደኔ ከመቃረብ የበለጠ በማንኛውም አይነት ዒባዳ ወደኔ አይቃረብም መጀመሪያ ሲባል ሶላዋት አልመክቱባ አሉ ሪጃሎች ከሆን ዑዝር የሌለን መስጊድ ነው የሚሰገዱት ሶላዋቶችን መስገድ ከዛ አስሐቡል አምዋል ከሆነ ዘካ አለ ዘካህን ጠብቀህ ማውጣት ከዛ ጾም ረመዳን አለ ሐጅ በይቱላሂል ሐራም አለ እነዛውን የተባሉ ዒባዳዎች ምን አላቸው ይያልን ነው ነዋፊሎችም አሏት ፈርዱን ሰርተ እንግዲህ ሁለት ፋይዳ አለው ብለናል አንደኛ سبب لنيل محبة الله سبحانه وتعالى يا الله ان محبة يسغنيال يالن ليلا فرض استنكن كاله
من هنا سلفنا لكم في الحديث في دروسنا الحديثية أول ما يحاسب عليه العبد من أعماله الصلاة صلاة نات قالوا نبيات صلى الله عليه وسلم مجمريا كان لحد صلاة نات ذا صلاة እንግዲህ መላእክቶች አሉ የሶላት የባሪያ ሶላት ይውላል ሶላቱ ሙሉ ሆና ከተገኘች ፈራኢዳ فبها نعمت ከጎደለች አላህ Subhanahu Wa Ta'ala ምን ይላል ለባሪያዬ ነዋፊል አለ ወይ من الصلاة ካለ رواتب ምናምን የምትጠብቅ ከሆንክ ያንን ፈርዱን የጎደለውን ከነዋፊሉ ሙሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وكذلك سائر الأعمال ስለዚህ ሁለተኛ ሰበብ من الأسباب الجالبة للمحبة بنوافل ودى الله سبحانه وتعالى تقرب مادرك شيخ والعبد ذو النصائح تبالو له نصيحة في هذه المسألة قدينا نحن طلبة العلم من إيال يتبال راسه كنوافل بزوجه يزناقال بحث ياركنا عن مسألة إلى متى وزوج زي بيالله يا شباب من النوافل اذكار الصباح والمساء እሱን ሙሐፈዛ ማድረግ አለብን እሱ ደግሞ ሌላ ጥቅም ደግሞ አለ ከዚህ ከሚባሉ ከሰሐራ ከሟርተኞች ከምናምን ከደጋሚዎችም ምን ያረጋል አዝካሩ ሱባህ ወልመሳ ይጠብቃል حسن حصين ከነብያችን ተሰለም የተአثሩ ከቁርአን የሆኑ አዝካሮች አሉ እነሱንም ማድረግ እዚህ ውስጥ ይገባል من الاسباب الجالبه للمحبه طيب الثالث سبب الثالث دوام ذكره ضمير من ملسه እንግዲህ ለአላህ Subhanahu Wa Ta'ala ያላህን ማስታወስን ማዘውተር አላህን ስናስታውስ እንግዲህ አለ ደዋም መሆን አለበት ስትነሽጥ ብቻ አይደል على كل حال በማንኛውም ጸብ باللسان والقلب والعمل والحال فنصيبه من المحبة على قدرها በማንኛውም ጸባይ እንግዲህ በምላስህም ቢሆን وكذلك بقلبهم ቢሆን كذلك سرا سسرا لا الله بلا مسرات الله ما استواسكون واقم الصلاه لذكري وكذلك بحاله بصباي بقوله ነገር الله ما استواس فنصيبه من المحبه يباريو درشاو وطاو كمحبه على قدر هذا اذا اكثرت من هذا فمحبتك لله كثيره اذا توسطت كذلك واذا اقللت እንደዚህ ድርሻህ من المحبه على حسب ذكره لله بهذه الاشياء او بتبالوت ነገሮች አላህን እንደማስተዋስህና እንደማውሳትህ መጠን ነው الرابع ايثار محابه على محابك عند غلبات الهوى محاب እንግዲህ ጀምዕን ያአላህን Subhanahu Wa Ta'ala አላህ የሚወዳቸውን ነገር ማስበለጥ መምረጥ على محابك ايها العبد አንተ ከምትወዳቸው ነገሮች ያላህን መሐብ ማስቀደም መምረጥ ማስበለጥ ምን የሆነ ጊዜ እንደ غلبات الهوى ዝንባሌዎች እንግዲህ ሊያቸንፉ ሲታገሉ حي على الصلاه كإقامة الصلاه አለ አንተ እዛ የሆነ ነገር አለ ብዙ ጊዜ ብለናል እዛ ላይ لا حي على الفلاح لا حي على الصلاه መልስ የምትሰጥ ከሆንክ ይሄ ምንድነው የመኖሩ ምልክት ነው እየተባለ ያአላህ መሐባ Subhanahu Wa Ta'ala አለ አይ ካልክ ችግር ስለዚህ አላህን መሐብ ደፊትም የሚያመጡት ደሊል አለ ሁለት አያ ነው ተቀሱ ምንለው ሷሂቡል መት አያተ ተውባን ያመጣሉ እዛም ላይ ይኖራል ዝርዝር الخامس مطالعة القلب لأسمائه وصفاته ومشاهدتها وتقلبه في رياض هذه المعرفة وميادينها أمستنياو ملك سبب مكنيات من الأسباب الجالبة للمحبة يأنت قلبي الله أسماءنا الله بحرياتك مطالعة ما درقال لقد يا شباب الله بزو أسماءك ذكروا في القرآن إن لله 99 اسما 100 إلا واحدة من أحصاها دخل الجنة ومن إحصائها እንግዲህ ቁጥሩን ማወቅ ነው ተብሏል معرفة معانيها ወንደልነው مطالعاتها رحيم رحمة ይሄን በቀልብ እንግዲህ ማምሰልሰል አለብ مطالعات القلب قلبه مطالعة ማድረጉ ነው ማወቁ لأسمائه وصفاته ومشاهدتها مشاهدة الأسماء والصفات ከሷ እንግዲህ አለ መራቅ መጣድ وتقلبه
ያንተ ቀልብ መገለባበጡ ነው في رياض هذه المعرفة في معرفة أسمائه وصفاته እንግዲህ ጨፌ ያለው ነው የረውዳ ጀምዕ ነው ሪያድ እዚህ ጨፌ ላይ ቀልብ ከዛ አለ መውጣት እዚህ ጨፌ ውስጥ እንግዲህ አላህን አስማዕና አላህን ሲፋት እንድታም ባወክ ቁጥር ኢማንህ እየጨመረ ስለሚሄድ እዛ ውስጥ ያንተ ቀልብ ተቀልብ ማድረጉ አምስተኛው ነው ወማያዲኒሃ في ميادين هذه المعرفة የመይዳን ጀምዕ ነው እዚህ ሜዳ ላይ ማለት ነው እዚህ ዕውቀት ሜዳ السادس مشاهدة بره وإحسانه ونعمه الظاهرة والباطنة يعني يا شباب እንግዲህ نسبة والنعم ومشاهدتها إلى الله سبحانه وتعالى እኔ እና ሰዎችና ጅኖች ብዙ ጊዜ የምንቀራው ሐዲስ አልቁድሲ እኮ አለ في نبأ عظيم መፈጥረው ነው ሆኜ ሰዎች የሚያመልኩት ሌላ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ምረዝቀው ነው ሆኜ የሚመሰገነው نعم ሲዋ ሌላ ነው ስለዚህ ሙሻሃደቱ ቢርህ ማለት የአላህን ኢህሳን ማወቅ መጣት الله سبحانه وتعالى وإن تعدوا نعمة الله لا تحصوها وكذلك إحسانهم مشاهدة ما أدرك نعمهم ظاهريتهم باطنيتهم ظاهر انقدي بزوال يخلق أن السنة يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون الذي جعل لكم الأرض بناء الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم هذه كلها نعم ظاهرة باطنة الإيمان وتوابعه قلبه يبزو سويش قلب كشش بلو ليلا نقر سيقابا أنت قلبه استيالله الله بتشاهنه شهادتين الله اندا آلو نبياتين صلى الله عليه وسلم اندا أبرار تعوكه ينقل تزيه بلتني عمايل نا النزان يا الله سبحانه وتعالى نعمك يا الله بر يا الله إحسان مشاهدة ما درك كزها لمرك يهنن ما وق يهنن ستارك من الأسباب الجالبة للمحبة يهنن ما دركنا سنتنيا وسدستنيا السابع وهو أعجبها جملة معترضة السابع ملوك انكساره السابع خبرنا انكساره خبرنا به مبتداؤنا خبر مال مناس قبو جملة معترضة سقب سبعتنيا ومن الأسباب الجالبة للمحبة بتعم بدنكونا وبونا قالوا انكسار القلب بين يديه قلبه ما السبابه قلبه ما التنانس أتمسن النبر يا شباب إنما التوبة على الله للذين يعملون السوء بجهالة من لو سيف فسر زالي علموች እንዳሉት ሰውየው ቀልቡ ውስጥ ያለው የአላህን ማላቁ አላህን መፍራቱ ቀልቡም ከሲር መሆኑ ተሳስቶ እንኳን የሆነ ከባድ ወንጀል ቢሰራ ይሄ ምን ያደርግለታል ብለዋል ሰጊራ ያደርግለታል ደንታ የሌለው ደግሞ ኪሳር القلب የሌለው ተዘሉል ኹሹዕ የሌለው ለአላህ ምንድነው ሰጊራ ሲሰራ ሰጊራው ምን ይሆንበታል ይሄ አዕጀቡሃ ያሉት እንግዲህ ይሄንን አሁን ያልነውን ማዕና ያዘለ ስለሆነ ቀልብ ሙንከሲር መሆን አለበት አላህ Subhanahu Wa Ta'ala ቀልቡ የተሰበረን ምን ያረጋል جبار كمل سما الله الله سبحانه وتعالى يتأجل سلزي من الأسباب الجالبة للمحبة انكسار قلب العبد بين يدي ربه سبحانه وتعالى الثامن الخلوة وقت النزول الإلهي إذن ما يسبتم كل الجهمية والمعطلة إن كان خلوة أرقوا بتشاتشون قلل بلو الله اللي لمنوا الله اللي تيقوا لا الله اللي تنانسوا كرتوا لا يؤمنون بالنزول لله من صفاته من يرقوا طالب لنا القدم يرقوا سبحان الله حديث في الصحيحين نبيات صلى الله عليه وسلم ينزل ربنا إلى سماء الدنيا حين يبقى ثلث الليل الآخر فيقول هل من سائل فأعطيه هل من داع فأستجيب له هل من مستغفر فأغفر له حتى يطلع الفجر وذلك كل ليل وذلك كل ليل والحديث من يالنا درجة في البخاري ومسلم يال لحد سلزا هون يالن يال سمنتنياو من الأسباب الجالبة للمحبة خلوة مالت انقدي قلل مالت كباروت تخلو بالله سبحانه وتعالى ثوبا ما يهملكو من بما يهملكو خلوة انقدي قلل بله بتشهن هنا من ما أدرك وقت النزول الإلهي ذلك يصعفت وذلك إذا مضى ثلثها الليل
كما في حديث النزول قدم يقرانا حديث የሌሊቱ 2/3 አልፎ 1/3 ሲቀር እዛ ሰዓት ላይ እንግዲህ ማንኮራፋትህን ትተህ خلዋ ማድረግ በአላህ Subhanahu Wa Ta'ala وتلاوة كتابه ثم ختم ذلك بالاستغفار والتوبة ብሏል እኮ የተወሰኑ ሲፋቶችን ካኑ قليلا من الليل ما يهجعون ብዙ ሲፋቶች ያሳልፉ ጀነት ላላቸው ሰዎች መጨረሻ ላይ بالاسحارهم استغفروا يهم من الأسباب الجالبة للمحبة نوع الزا وقت لا ينقدي غالبا السلف رحمهم الله قيام الليل عز المؤمن لال استوچاچون كان ياوقم نبر يبارك قرينته عيشي عبرا متنورو قيام الليل ማረግን ምን አታረግም አሉ አታውቅ አብራችሁ ተኝታችኋል እንግዲህ እሱ አለ ትላል እሷ በማትነቃ መልኩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፊ ሙስሊም እንደዘከርነው ቀስ አድርገው አይሻ ነቅተዋል ላኪን وحشام እንዳያጋጥማት አንተ ቀስ ብለህ ተخሉ بالله سبحانه وتعالى እዛ ላይ አላህ ያገራልህ ኢባዳ ታረጋለህ እንግዲህ እዚህ አመጡት እንደ ነሙዘት የአላህን ኪታብ ትቀራለህ ሶላት ላይ ማለት ነው ሶላት እኮ ያለ ቂራአ ምን አይሆን የለም አላህ የቀሰመልህ ቁርአን እየቀራህ ቂያም ለይል ታረግና ስራህ ደግሞ ከተቅሲር ስለማያገል መጨረሻ ላይ በምን ختم ታረጋዋለህ استغفار በማድረግ ወደ አላህ በመመለስ መጨረሻ ይሄንን ታረጋለህ ቅድም ያልነው አያ የሚመራው በዚህ ላይ ስለሆነ التاسع مجالسة المحبين الصادقين እንግዲህ አዲያው المحبة አሉ ያለፈነው ያሳለፍነው آية المحنة ትባላለች እንደተባለው قل إن كنتم تحبون الله بعد السلف من ብለዋታል ብለናል آية المحنة ተብላ ትጠራለች ስለዚህ ለዛ ነው المحبين الصادقين ያሉት እንግዲህ محبنا የሚሉ አላህን የሚወዱ እውነተኞች አሉ صحابة ومن تبعهم بإحسان رضي الله عنهم جميعا النسن مجالسة ማድረግ والتقاط أطايب كلماتهم የነሱን كلماتዎች ጥሩን መልካም طيب እንግዲህ إذا صحبت الناس فاصحب خيارهم إلى الشاعر مك ولا تصحب الأرض فتردى مع الردي ሰዎችን መጎዳኘት ከፈለክ خيار القوم ነው መጎዳኘት ያለብህ መጥፎ ጋር ተጎዳይተህ እሱ ጋር እንዳትጠፋ ይላል ولا تصحب الأرض فتردى مع الردي አሁንም ይያሉን ያሉት السبب التاسع من الأسباب الجالبة للمحبة እነዚህን መሐባቸው እውነተኛ የሆኑ የአላህን ባሮች ደጋግ ባሮች እነሱን መቀማመጥ እነሱን አርአያ ቁድዋ አድርጎ መያዝ እነሱም ይሉትን እንግዲህ ንግግር التقاط ማድረግ ولا تتكلم إلا إذا ترجحت مصلحة الكلام እነሱ ጋር ስትቀማመጥ ደግሞ የመናገርህ ጥቅም ካላ መዘነ በስተቀር مستمع ሁን ይያሉ አደብ المجالسة ይባላል ይሄ ሸው አሁን ሰዎች ወደኔ በጣም የሚጣላው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዘሪያድም ላይ ሰሞኑን ቀርተናል ትናንት ደርስ ላይ ነው ያቀራን وإن من أبعدكم مني وأبغضكم إلي الثرثارو المتشدقون المتفيهقون مجلسون እሱ ብቻ እንዲመራው ነው የሚፈልገው ብዙ ሰው እንዳይናገር أنا ሁሉን ያረጋዋል لا أتناقض مع المحبين الصادقين ومع الأئمة ومع العلماء كله ببذات مولد ያለብህ ማዳመጥን لكن إذا ترجحت مصلحة الكلام من تارقال تتكلم ذلك تسته مناقره قال مناقره كامزن شرعا يزا ጊዜ ትናገራለህ ካልሆነ አትናገር የነሱን حكم የነሱን መዋዒዝ የነሱን ነصائح ለቅመህ መያዝ አለብህ አንተ እኮ የምትናገርበት ጊዜ አለ ብቃት ካለ ሁሉ ጊዜ ምን ሆነ አትቀርም مستمع تሆን لكن إذا لم تكن مستمعا فلا تكون متكلم تكون አትችል ሳታዳምጥ ሳትቀራ ሳታውቅ ልናገር ካልክ تفسد أكثر مما تصلح كما هو مشاهد ስለዚህ ዘጠነኛው ምልክት ወይም ዘጠነኛው ምክንያት من الأسباب الجالبة للمحبة مجالسة المحبين الصادقين والتقاط أطايب كلماتهم ولا تتكلم إلا إذا ترجحت مصلحة الكلام يا من ناقره تكم يا مزنق وعلمت
أن فيه مزيدا لحالك ومنفعة لغيرك مناجره يانتن سباي طرو مهونون يتقمال ሌላም ደግሞ መናገሬ ይጠቅማል ብለህ ካወቅ የዛ ጊዜ እንግዲህ አሳኪቱ አኒል ሐቅ ሸይጣኑን ምን ብለው አላጀበ አخرج እንደዛ እንዳይሆንብህ እዛ እንዳትገባ መናገርህ ለአንተም ሐልህን ጸባይህን ሲፈትህን የሚጨምርልህ ከሆነ ሌሎችም የሚጠቀሙ ከሆነ የዛ ጊዜ ተከልም ይህ ካልሆነ ግን لا تتكلم العاشر وهي الأخيرة مباعدة كل سبب يحول بين القلب وبين الله عز وجل مترشاونا مكمكمياو من الأسباب العشرة مباعدة مالت مراك مالتنا كانتنا كالله مكاكل بقلبنا بانت مكاكل يقاردو نقروتشن مراك كالمعاصي مثلا سويوكو انجل سيسارالو نبياتين صلى الله عليه وسلم نكتت في قلبه نكتة سوداء تقر نطب طب يدرجال قلباችን ውስጥ فإن تاب وأناب أو كما قال النبي صلى الله عليه وسلم سق إلى قلبه ሰርተህ ከተወበትክ ያ ጥቁሩ ነጥብ ምን ይሆናል ይሄ ሶንፈራ የሚሉታል ብርጭቆ ወረቀት ነው ምንድነው የምትሉት የሸባብ ሶንፈር እንደዛ ይወለወላል ቀልብህ ነጭ ሆኖ ይቀራል ሳትወበት ከጨመርክ ንቁጣ ሰውዳ ትጨምራለህ የጨመረ እየሰፋ كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون يزي ጊዜ ይሄ بين قلبك وبين الله ከሚጋርዱ ነገሮች ምንድነው እየተባለ معاصي بجميع انواعها كسفا مراك من الاسباب الجالبه للمحبه አስረኛውና የመጨረሻውና ሁለት አያ ዘክረዋል ብለናል አንደኛው ተርጀማው ላይ የዘከሩት ነው الآية الثانية ባንጨርሰውም نبدأه قال المصنف رحمه الله تعالى وقول الله تعالى وقول بذلك زندالنا يتشالا قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين التوبة سنتين آية الآية 24 طيب እንግዲህ ስምንት ነገሮች ነው የዘከረው አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ እቺን መሐባ انواع المحبه በዝነው ብለናል አሁን በተባለው በመንፈስረው من انواع المحبه الحرام حرام ከሆኑ መሐባዎች ነው የምትሆነው من المحبه الشركيه ልትሆን ትችላለች እነዛ አሁን የተባሉ ነገሮች እንግዲህ አሁን ከተባሉት ከአላህ ጧዓ አብልጠን ከወደር መሐባ حرام ነው እየተባለ እነዚህ ነገሮች ደግሞ ለነዚህ ነገሮች ተደሉል እንኪሳር አርገን አላህን እንደምናረገው መሐባ ከወደርን ደግሞ من المحبه ምን ትሆናለች الشركيه ትሆናለች عموما እንግዲህ من حرام ከሆኑት መሐባዎች ነው አላህ Subhanahu Wa Ta'ala ወዒድ ኮዛቻ የዛተ ኮናሽበ በሐራም ነገር እንጂ በሐላል ነገር ምን ያረግም አላህ Subhanahu Wa Ta'ala ዛቻ አይዝት المهم آية ملو قل بل يا محمد يا نبينا ويا رسولنا إن كان كهنا إن قد شرطيانا آباؤكم أباتوچاچو كان قد ترفع الاسم وتنسب الخبر يا آباء جمع التكسير بالا بضمة بحركات نوم التعربة قد جمع التكسير هنا صحيح الأخير كهنا بحركات ظاهرة عند أن أسرى لأن أسارى معتل كهنا بحركات مقدرة أباء من دنو يالنا يا أب جمعا أباتو تشاتشو كهونو سموانا وما عطف عليه 7 أشياء التعطف بتال سنبمو أنهم يتعطفوا أباتو تشاتشو كهونو وأبناؤكم واندلجو تشاتشو وإخوانكم واندمو تشاتشو وأزواجكم تندو تشاتشو بالبيت ومستو تشاتشو مالتنا وعشيرتكم زمدو تشاتشو هرداو تشاتشو قبيلاو تشاتشو وأموال اقترفتموها يكسباتشوهاچو نبراتوች እንግዲህ عم ነበር يعطف عليه الخاص وتجارة نقدوች تخشون كسادها مركزوان የምትፈሩ የሆኑ ንግዶች ከሆኑ ومساكن ترضونها የምትወዷቸው ቤቶች የመስከን ጀምዕ ነው ያጀው እንግዲህ መስከን ሙፍረዱም ላይ ምንም የለም ጀምዕም ላይ አይኖርም መሳኪን ምስኪን ከሆነ ደግሞ ጀምዕ ምን ይሆናል
مساكين بين الكاف والنون من يماتا مفرد ملاي سلالة ألفم كهونة يا تدرج عليه يا أم كهونة بيا النطات متعلي እንግዲህ መኖሪያ ቤት የምትወዷቸው መኖሪያ ቤቶች ከሆኑ የዛው ሁሉ እንግዲህ خبر احب اليكم من الله ورسوله ወደናንተ በጣም ተወዳጆች ከሆኑ ተወዳጆች ብለን እኮ ነው የምንፈስረው ማን ነው ሙፍረድ احب እኮ ሙፍረድ ነው የተዘከሩት ነገሮች ስንት ናቸው 8 ለስምንቱም ሙፍረድ ነገር خبر ሆነ ለካን ይሄን ብያለሁ አለፈውም درس ላይ ይሄ አፍዓለ ተፍዲል የሚባለው ነገር የራሱን የቻለ ህጋል አል ካልገባችበት ምን ካልሆነ ብለና ሙዳፍ ካልሆነ ሙፍረድ ሆኖ ሙዘከር መሆኑ ግዴታ ነው ያሸባ ሙጣበቃው እዛ ተባሉት ጋር ግዴታ አይደለም አልገብታበት ቢሆን ደግሞ አልአሐቢ ነው የሚባል አልአሐቢና አልከሆነ ምንድነው ብለናል ወቲል ወአልጥብቁን መስማማት አለበት الزيدان الافضلان والزيدون الافضلون እየተባለ ነው የሚባለው ብለናል ሙዳፍ ካልሆነ አልካልገባችበት ወደ ነኪራ ከሆነ የተጠጋው يلزم الافراد والتذكير በዛ በኩል ነው ይሄ እንደዚህ የሆነ አሐበ ሙፍረድ ሆኖ ለዛ ለጀምዑ خبر የሆነ ከአላህና ከረሱሉ በአላህ መንገድ ከመታገል የበለጠ እነዚህ ነገሮች አብልጣችሁ ከወደዳችሁ ፈተረበሱ ተጠባበቁ በላቸው ከአላህ የሚመጣ ቅጣት አለ እሱን ተጠባበቁ حتى ياتي الله بامره الله በነገሩስ ከሚመጣ ድረስ والله لا يهدي القوم الفاسقين ፍስቅ ነው ያለው እኮ ነው ይሄንን ማድረግ አመፀኞች ካዳኖችን አላህ Subhanahu Wa Ta'ala አይመራቸው ስለዚህ ሙጣበቀቱ ሀል ተርጀማ ቅድም ባልነው በሁለቱ መልኩ ነው ሽርከል ሐራምም ከሆነች ይሄንን ኢማንን ምን ታረጋለች ይያልን ነው ተውሂድን ታጎላለች من المحبه الشركيه ከሆነች ደግሞ ኢማንን ምን ታረጋለች ከናካቴው ትጻረራለች በዛ በኩል ነው ሙጣበቀቱ ሀሊ الباب ይሄንን አያ ኢራዳ ያረጉት አሁን በተባለው በኩል شارح من ይላሉ امر الله نبيه صلى الله عليه وسلم الله نبيون عززه ان يتوعد እንዲዝቱ ነው من احب اهله وماله وعشيرته وتجارته ومسكنه እነዚህን አሁን የተባሉት እንግዲህ በተሰቡን ጠቅለል ባለ መልኩ ንብረቱን አረዳውን እና ንግዱን መኖሪያ ቦታውን የወደደ فآثرها እነዚህን ነገሮች ያስበለጠና የመረጠ او بعضها ወይ ሁሉንም ባይሆን የተወሰኑት على فعل ما اوجبه الله عليه من الاعمال الله سبحانه وتعالى بس ላይ ግዴታ ያረጋቸውን ስራዎች ከመተግበር التي يحبها الله تعالى ويرضاها كالهجرة والجهاد ونحو ذلك فذهب لطو ከወደደ الله سبحانه وتعالى ያዘጋጀው ቅጣት አለ ያንን ለመቀበል ተዘጋጁ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደ አይነት ሰዎችን ከሂጅራ ወደ ኋላ ያሉን عن الجهاد في سبيل الله بسبب هذه الاشياء او تلك الاشياء ነዛን በማስመለጥ የተነሳ ያንን የታውን ዛቻ እንዲዝቱባቸው الله سبحانه وتعالى ነብያችንን ያዘዘ ነው በማለት الحافظ العماد بن كثير በዚህ ፈሰሩ قال العماد بن كثير اي ان كانت هذه الاشياء امر الله نبي شارعوناچو يا العماد هنا احب اليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا تفسروا لن انتظروا ماذا يحل بكم من عقابه كالله قطعت በእናንተ ምን አይነት እንደሚያርፍ እንደሚሰፍርባችሁ ተጠባበቁ ሚመጣ ነገር አለ بلو دليل لا من الحديث يامطوا روى الامام احمد وابو داود واللفظ له اللفظ لابي داود حديث እንግዲህ ሰብቷል ይሄ ሙቀርጁ እንኳን አልሰበተም ይላሉ صحيح الالباني عليه رحمه الله طيب ساعتም የለንም ሁለተኛው መትን ላይ እናቆመዋለን ደርሰን እንግዲህ الامام احمد في المسند وابو داود في سننه لفظ للامام ابي داود ነው ያሉ ነው ይሄን አያ የሚያብራራ ሐዲስ ሁለቱ ኢማሞች ዘግበዋል ሌሎችም አይማዎች እንደዘገቡት ሙኸርጁ ይናገራል من حديث ابي عبد الرحمن الخراساني بين الراء والسين እንግዲህ አሊፍ አልጻፈም መጻፍ የግድ ነው عن عطاء الخراساني عن نافع عن ابن عمر رضي الله عنهما قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إذا تبايعتم بالعينة وأخذتم أذناب البقر
ورضيتم بالزرع وتركتم الجهاد في سبيل الله في بعض الروايات سلط الله عليكم ذلا لا ينزعه حتى تراجعوا دينكم تخرجون تعالى طيب እንግዲህ ምን አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄንን አያ ሲያብራሩ اذا تبايعتم بالعينه عينه በሚባል ሽያጭ የተሻሻጣችሁ ጊዜ አሉ تجاران ይወክላል ይሄ እንግዲህ ነውዑን من انواع الربا ነው ብለናል ሲሸቡ ዕቃ ያመጡና ሪባ ለመብላት እንግዲህ ዕቃ ለምስኪን ዕቃውን እኮ የሚያመጡት ያሸባው ለስተህላል الربا ነው ይሄን ዕቃ ያመጣና ይሄን ዕቃ በይሄን ያህል ሲጨላለሁ ይላል ገንዘብ አይኖረው ምስኪኑ ከዛ በኋላ እንግዲህ በቀነሰ ምን ያደርገዋል እንደገና ይገዛዋል المهم مبايعه بالعينه نوع من انواع الربا በዚህ መልኩ የተሻሻጣችሁ ጊዜ አሉ واخذتم اذناب البقر የከብትን ጅራቶች ያዛችሁ ጊዜ ተከተላችሁ ጊዜ ዲናችሁን ትታችሁ አሁን እንግዲህ ብዙ ሰው እንዳል الناس الا من رحم ربك አሁን በቲጃራ በከስ ዲኑን ትቶ ምን ጂሃድ ምናምን የሚባለው ከባድ ነው ከዛም እንኳን ያነሱ የቀለሉን ኢባዳዎች ማድረግ አቅም ይሄን ያረጋችሁ ጊዜ ሌላ ደግሞ እንግዲህ በእንስሳዎች በአንዓሞች የሚታለሉ ስላሉ የከብት ጅራት የተከተላችሁ ጊዜ አሉ ወራዲቱም بالزرع በሰብል የወደዳችሁ ጊዜ በደለዲ እንግዲህ እኔ አንዋል اكتساب እነዚህ ናቸው አብዛኛዎች ይሄን ያደረጋችሁ ጊዜ አሉ وتركتم الجهاد في سبيل الله كفاروችን اعداء الله መታገልን የታዋችሁ ጊዜ سلط الله عليكم ذلا لا ينزعه በእናንተ ላይ ውርደትን አላህ ያስገባል ይሰልጥባችኋል ያንን ዙላ ያወጣ ከናንተ ያወጣላችሁ حتى تراجعوا دينكم ዲናችሁን ወደ ዲናችሁ እስከምትመለሱ ድረስ ይሄ ሸርህ ያስፈልገውን بالنسبه لنا يا شباب አሁን اذل الذليل ማን ነው المسلم سبب نحن كمنذ زمن بعيد ሰዎች ዲን ትተው ወደ ዱንያ ሩኩን አደረጉ ስለዚህ ይሄ የአያው ተፍሲር ይሄ ሐዲስ አያውን ይዳስስና ይፈስራል ስለዚህ እኛ ሙራጃዓ ማድረግ አለብን ዲናችንን ቀስ በቀስ ሙራጃዓ بعدنا منه كثيرا طويلا እንደዛ ስለሆነ ሙራጃዓ ማድረግ አለብን الحديث زላይ የሚለውን ብያለሁ እንግዲህ ሙስጠፋ العدوي የዚህ مخرج شرح ነው شيخ ነው له نظرات على السلسله الصحيحه للالباني والالباني له عليه ردود او رد في السلسله الصحيحه الامام الالباني صحيح ያሏቸውን احاديثዎች የተወሰኑ احاديثዎች تعليق ጽፏል ያልኩ ነው مصطفى بن العدوي የሚሉ ሰውዬ وهذا المخرج تلميذه قدم له لتخريجه ያንን በማየት እንግዲህ ሐዲሱ አሳኒዱ ضعيفه ይላሉ እሳቸው ረዳላቸው ያልን ነው የሁሉንም አይተን አመዛዝነን في هذا الميدان እንግዲህ የድጦላ ያለው ማንኛው እንደሆነ አይተን በዛ በኋላ ነው እንግዲህ በአሰብያ በመናምን አይደለም የሚፈረደው ይሄ ታይቶ ተመዛዝኖ ነው ስለዚህ الحديث صححه الشيخ الألباني وإن أخذ عليه العدوي فلا بد من إثار ما أحبه الله من عبده وأراده على ما يحبه العبد ويريده እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala የመረጠውን ከባሪያ አላህ የወደደልን አላህ የመረጠልን ከመምረጥ ግድ ቅሮት የለም አንተ ከምትወደውና አንተ ከምትመርጠው علامه يحبه العبد ويريده فيحب أي العبد ما يحبه الله ويبغض ما يبغضه الله ويوالي فيه ويعادي فيه موالاه ማድረግ ያለብን በአላህ ሙዓዳ ማድረግ ያለብን እንግዲህ አላህን እንወዳለን ካል አላህ የሚወደውን ከስራም ቢሆን ከባሮቹ እንወዳለን አላህ የሚጠላውን ምን እናረጋል ይመጣል አثر ابن عباس زياده شرح الزاله እንግዲህ ንየተ ابن ማን ነው የሚባል እኮ አለ ይያልን ዛኑ ናያቸው ላይ ምን ይላሉ ያ ሸባብ ابن القيم اتحب اعداء الحبيب وتدعي حبا له ماذا بامكان እኛን እኮ ሲነግሩን ነው ያሸብ አሻራ ይወደድክ ያላህ ጥላት አላህን ወዳለሁ ትላለህ ይሄም ይሆን ነገር አይደለም اتحب اعداء الحبيب وتدعي حبا له ماذا بامكاني የሚመችም ይሆን ነገር አይደለም አሁን እኮ ስለዚህ حلاوه الايمان አይቀምስ هذا
ونقل صاحب القول المفيد عن الإمام أحمد بعد نقل هذا البيت عن الإمام ابن القيم عن الإمام أحمد. الإمام أحمد من قال إني أغمض عيني عندما أنا أرى النصراني لعل أرى عدو الله بعيني. إمام أهل السنة والجماعة شباب نصراني سعي عين من أرقال له كنت سمعه لي قدمه تفسير الكون الله يطبق عين نشفنا أرقال له لمن إلا يا الله أنت لا تبيني مولو ندالايو أهون عندنا نار كذالف هذا خروج عن المل عندنا مالذ يا شباب يخرج عن المل كهم بفيدوش زي بيالو دقاق جمال لأهميتي إيه يا شباب مساواة الأديان የሚባለው خروج عن المل ነው ብለን وحدة الأديان ይቅርና ሃይማኖቶች ሁሉም አንድ ናቸው ካልክ ስትጾም ብትውል ስትሰግድ ብታድር ወደ አላህ አትቀርብም ያላህ ጥላት ነው። ሃይማኖት እኩል ነው ካልክም خرجت عن المل እንሰዎች እኮ መብት እንዴት ብሎ ተስሊስ ወተውሂድ እንዴት ብሎ እንዲሆን አላህንም ይሳደቡ ሳሊሱ ሰላት እያሉ እነሱን እንዳላይ ክርስቲያን ሳይ አይኔን ጨፍን ነበር ኢላውን ሲናገሩ የአላህን ጥላት ምን እንዳላረግ ነው እያሉ ያሉት እንዳላይዋ هذا هو الذي يجد حلاوة الإيمان لال الشيخ صاحب القول المفيد የኢማንን ጥፍጥና የሚያገኝ እንደዛ አይነት የአላህ ባሪያ ያላህ የወደደውን የአላህን ባሮች የሚወድ የሚያግዝ እነሱ ጎን የሚቆም የአላህን ጥላቶች የሚጠላ የሚያሳንስ የማይመለከት አላ ተብደው ብለዋል እኮ ነብያችን ነው አህለል ኪታብን በሰላም አትጀምሯቸው አሉ መንገድ ስታገኟቸው አضرهم الى اضيقه ከዛ استنباط አድርገው ሼክ ኢብኑ ባዝ አለይሂ ረህመቱላህ ፈትዋ አቋላቸው ሙሳፋሐት الكافر በሚባል إلا يمد يدك إليه فلا تمد يدك إليه አሁንኛ شباب እስበሰክ ይልና ያለ ጀላቢያ ለብሰልኩ ጀላቢያ መሆኑ አይፈለግም ያ شباب የሚፈለገው ሳቢግ መሆኑ ሳቲር መሆኑ ፈትዋል መሆኑ ነው እንደዚህ አድርጎ የሆነ ነገር ያረጋል አንተ ጋር ኩፋሮች ይሳፊሁን الكفار ويعانقونه ليس من الدين في شيء ብዙ ጊዜ ተንቢህ ተደርጓል ሙስሊሞችን በተለይም ወደ ሱና የሚጠብቁትን ማፍቀር መውደድ አለብን የአላህ ባሮች ስለሆኑ ሙሳዓዳ ሙናሰራ ሙአዘራ ተضامن ማድረግ አለብን የአላህን ጠላቶች من اليهود والنصارى መጥላትና ሙዓዳ ማድረግ አለብን ነው زيادة الشرح عندما ياتي اثر ابن عباس شرحም ላይ ይኖራቸዋል እኛም ይኖረናል نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك وانعم على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين